ناظرین، السلام علیکم۔ ملک رمضان خان بالیانی بزدار اسپیشلی کا مختا میں چیمبر آت کریں اور شکیں کہ ڈاڈا بیسٹ آف لک فار your نائب صدر اور دعا دگیں کہ اللہ تعالی نائب صدری ءَ کھٹائنی وکیلانی گا میں نائب صدری الیکشن ءَ لڑگا اور ملک صاحب میں سپورٹ کنگا اور من دعانی دگا۔ اے میں محسن ہیں، میں سربراہ ہیں، اتک کریں اور نی انشاءاللہ میں بیڑا پار ہیں۔ اور رمضان صاحب تو چی گشائے قوم ءَ؟ جناب، ما اے چیز ءَ عرض کنوں، ہما کہ عوام ءِ سربراہی ءَ چہی، عوام ءِ مخلص بی، آئی ءَ سپورٹ ءَ کنے، آئی ءَ پھجی ءَ بوں، مند پھجی ءَ نش۔ تئی نوکرانی منا تیدا وکیلاں ووٹ دیگیں، وکیلاں چے گشئے؟ وکیلاں تہ ہمے ہدایت ءِ مہربانی ءَ کنوں، شفقت ءَ کنوں، لائقیں آدمی ءَ وتی گا دیما بیاروں۔ Very good. دیدہ سنگتاں، ملک میں پھجی ءَ رہیں اور ملک ءَ میں حق نیما بیان داتو اور شافتی گناہ گاریں گوشاں وسنڑ گے ٹائما۔ اچھا ملک، یونیورسٹی والا نی سوال اے ہو کہ یونیورسٹی ءَ نوجواناں تو چے پیغام دے؟ نوجواناں یہ اول پیغام ایش ہیں کہ تھی علم ءَ تعلیم ءَ بھرپور کوشش کنو۔ شاہی باوجود اپنا تھی مزہ ءِ، مزہ ءِ احترام اور بھائیانی قدر اور لہذا ساتھ ایک دوسرے کو ملوں بلاں پھجیا جزوں۔ ہاں، ملوں بلاں پھجیا جزوں۔ ٹھیک ہے۔ اور گڈی آ شگوں کہ شف روش محنت کنگے ضرورت ہستے یا نہ؟ محنت ضروری ہے، ضروری ہے۔ محنت سے بغیر منزل مقصود مشکل ہے۔ منزل مقصود مشکل ہے۔ شف روش محنت کنگی ہے، بس روش آدے باز ہے۔ بس محنت آفتی کا جاری ہے۔ واللہ شکر محنت آفتی کا جاری ہے کریں۔ ناظرین، نوخ مقدار شر انکشاف بیت گوں شے مبتنی شکریہ، باز باز تھینک یو، خدا حافظ۔